Bonjour tout le monde et bienvenue dans une nouvelle vidéo. Aujourd'hui, on va voir une nouvelle leçon, la lettre S. هذا الدرس غادي يهم تلاميذ سنة رابعة من التعليم الابتدائي. نبداو. بالنسبة للتر S شنو la prononciation يعني نقدروا نلقاو S مكتوبة plusieurs écritures ولكن في لا برونونسياسيون كتبدل يعني النطق كيتبدل بارفوا كنلقى اس وكتقرا اس بارفوا كنلقى اس مي كتقرا زد ناخذوا لا لتر اس entre deux voyelles la lettre S entre deux voyelles يعني ملي كتكون عندي اس entre deux voyelles اول حاجه نعرفوا لي فويال اللي عندنا pour les voyelles اللي كاينين في l'alphabet on a A on a E on a I O U et on a Y aussi يعني إلا جات la lettre S entre deux voyelles lorsque S se met entre deux voyelles. Elle se prononce Z. يعني la lettre S إلا جات ما بين deux voyelles يعني جات الوسط يعني ما بين جوج ديال لي فويال سواء تجي ما بين ا و او وتكون هي الوسط تقدر تكون ما بين او اي اي تقدر تكون ما بين اي اي او هذيك الساعه في لا برونونسياسيون ما تبقاش اس غتولي زد ناخذ اكزامبل pour le mot regardez voilà la lettre S شوف معايا اس الا جات ما بين دو فويال alors i voyelle et e voyelle هنا ما نقراوهاش اس شنو نقراها زد و زو un autre exemple regardez ce mot voilà S il est entre I et O O ce sont deux voyelles S entre يعني ما بين deux voyelles ما تقراش S تقرا Z maison le deuxième cas on a S au début إلا كانت عندي S au début شنو le début يعني في أول الكلمة lorsque S se met يعني كتكون au début elle se prononce S يعني ملي كتكون عندي لا لتر S au début في الأول دائما كنقراها S دائما il garde sa nature كتخلي الطبيعة ديالها ولا كتحافظ على لا برونونسياسيون ديالها ناخذ اكزامبل voilà regardez la lettre S elle est au début يعني جات في الأول شنو غنقراها salon يعني قريت S salon troisième cas إلا كانت عندي la lettre S entre une voyelle et une consonne يعني إلا جات la lettre S ما بين voyelle et consonne شنو كيعني consonne إلا خديت الألفابي كاملين وحيدت منهم لي voyelle لي لتر اللي غيبقاو في الألفابي هما لي consonne يعني lorsque S se met يعني كتكون entre une voyelle et une consonne
elle se prononce S. Voilà, il a خديت la lettre S وكانت entre une voyelle يعني ما بين voyelle من هادو اللي شفنا أو la consonne كتبقى S. ناخدو exemple. Regardez le mot. Voilà ce mot. Alors S, regardez S. Elle est entre E, E c'est quoi? C'est une voyelle. Et entre C, C c'est une consonne. Il a جات S ما بين voyelle et consonne كتبقى S. كتبقى S. S cargo. S cargo. يعني شنو قلنا؟ لا lettre S عندي ثلاثة الحالات. إلا كانت ما بين دو voyelles ما كتبقاش S كتولي Z. إلا كانت S au début كتبقى S كنقراها S. وإلا كانت عندي S entre voyelle et consonne حتى هي كتبقى S. حالة وحيدة اللي كتغير فيها la prononciation de S وكتولي Z هي إلا كانت عندي S entre deux voyelles. يعني شنو قلنا؟ إلا عندي S entre deux voyelles. ناخدو exemple la voyelle A et la voyelle par exemple I. إلا جات S ما بين A et I شنو قلنا؟ غترجع Z. ناخدو même exemple A et I وعندي ماشي S وحدة 2S. يعني ملي كتكون عندي 2S واخا كيكونوا entre deux voyelles كتبقى تقرا S. يعني امتى كيتلغى هاد الشرط ديال اس الا كانت entre deux voyelles؟ الا كانوا عندي 2s يعني كتبقى لا برونونسياسيون نفسها. الا كانوا عندي 2s واخا تكون عندي entre deux voyelles كتبقى تقرا اس. ولكن الا كانت عندي غير اس وحده entre deux voyelles يعني كتبدل وكتولي تقرا زد. نتمنى انكم تكونوا فهمتوا هاد الدرس والى درس اخر ان شاء الله.